السلام عليكم ورحمة الله وبركاته، معكم محمد العاف. اليوم جايب لكم مقطع جديد، هو شرح كيف تحول عوالم PC لل PE، يعني تحول العالم مال الكمبيوتر للجوال. الشرح بسيط وحلو. وش اسمه، وحاب اقول لكم انه عندنا اعمال بناء في البيت، فما اقدر اسجل بصوت، بس قلت لازم اسجلكم هذا المقطع عشان ما ينتشر. اذا انتشر راح تقولوا لي مقلد نفس المقطع اللي فات. خلونا اراويكم. طبعا جاي احمل عالم ايوب، الايوب عالم على الكمبيوتر، فلهسه ما حملت عالم، فقلت خلنا اشرح لكم وبعدين احملكم عوالم واحولها. اول شي تروح لاي عالم، العالم اللي حملته، تفك الضغط بواسطة هذا البرنامج. طبعا شرحت عنه كثير قبل كيف تفك الضغط. بعد ما تفك الضغط تروح لهذا البرنامج، رابط كله بال description او الوصف. تروح لهذا الخيار اللي فوق، تروح للعالم، اي عالم. مثلا انت، انا ما محمل عالم بس عوالمي. تضغط، اذا دخلت على العالم اللي تحمله تضغط هذا الخيار نفس ما انتم شايفين، بس لازم العالم يكون مال PC، لا تنسون هذا العالم مالتي. تضغطون هذا الخيار بعد ما تختارون العالم. فاللي عليكم بعد ما يخلص بس تخلون ماينكرافت راح تلقون العالم. هذا كان الشرح، راح اشرح لكم اكثر في المستقبل. كان معكم محمد كرافت، مع السلامة.